Дуруд шунавандагони гиромӣ, роғибони адабиёт. Ба таваҷҷӯҳи шумо азизон осори мукаммали яке аз шоирони ҳавзаи адабии асри 19 Бухоро Шамсиддин Шоҳин таҳти унвони Куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул бишнавед. Гуфтори 41. Шинохт ва бузургдошти гузаштагони миллат яке аз унсурҳои ифтихори ватандорӣ ба шумор меравад. Аз ин рӯ иқдоми президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар мавриди рӯ овардан ба гузаштаи фарҳанги миллат дар робита бо дарки мақоми гузаштаву имрӯзаи тоҷикон дар густариши тамаддуни башарӣ шоистаи таҳсин аст. Доираи адабии Хатлонзамин дар асри 19 ва ибтидои асри 20 шоирони зиёдеро ба камол расонидааст. Аксари онҳо дар Бухоро таҳсил карда, сипас ба зодгоҳи худ баргаштаанд ва ба ҳаёти адабии Хатлон ворид гардиданд. Носеҳи Кӯлобӣ, Ҳоҷи Ҳусайни Кангуртӣ, Раҳимӣ, Ҳоҷи Маҳмудхоҷаи Балҷувонӣ, Мулло Раҷаб, Мирзо Қадам Муҷрими Роғӣ, Мизробхон Хотирӣ ва боз бисёр дигарон аз он ҷумлаанд. Ин шоирон дар рушд ва такомули адабиёти ин давра ҳиссаи беназири хешро гузошта, бо осори гаронбаҳои худ дар баланд бурдани завқи маънавии аҳли ҷомеа таъсири мусбат расонидаанд. Шамсиддин Шоҳин аз ситораҳои дурахшони адабиёти форсу тоҷики охири асри 19 мебошад, ки номи ӯ ба воситаи номи падараш Мулло Амон, ки аз донишмандон ва мударрисони машҳури Бухоро будааст, бо номи Кӯлобӣ алоқаманд аст. Устод Садриддин Айнӣ дар намунаи адабиёти тоҷик чунин фармудаанд: падари Шоҳин Мулло Амон ном Кӯлобист. Аз ватани аслияш ба нияти таҳсили илм ба Бухоро омада, дар ин ҷо таваттун ва издивоҷ карда. Шоҳин дар Бухоро таваллуд ёфта ва касбу камол намудааст. Номаи Лайлӣ бори дуввум ба Маҷнун баъд аз тақсири аз ҳадафзун ва азми кӯҳ намудани ӯ. Алҳамд ки бӯи орзу ҳаст, вин нахли фусурдаро нумӯ ҳаст. Аз шукр ки шоми ноумидӣ дунбола ҳамӣ диҳад сапедӣ. Ҳарчанд ки сайди бахт рам кард, он рам ки намуда буд кам кард. Шуд арчи ниҳолам аз табар паст, гар ман накунам ғалат самар ҳаст. Яъне ки ту дил буридӣ аз ман, ваз ман дигаре гузидӣ аз ман. Умед ки боз бар сар оӣ, чун ҷони азиз дар бар оӣ. Эй васли ту мояи ҳаётам, васли ту зулолу ман наботам. این عمر که بی تو در گذار است، مرگ است ولیک در شمار است. گر رفت به سهو ور به عمدا، تقصیر پذیر و جرم بخشا. گویی که رسن ببر بریدم، خواهی که قصب بدر دریدم. هر چیز تو را رضای خاطر، آنم شده مدعای خاطر. خطی که چی کج کشی تو چی راست، از وی قدم نیارم آراست. قربانی سرت فدای جانم، هر چیزی عزیزی آنم آنت. دانی چی شرر درونی سنگم، در پرده غنچه همچو رنگم. از دست شکسته تا چی آید، کز وی گله کردنی تو شاید. گشتم ز غمت چو ابری آزار، تو گویی یمان که کس میازار. آزاری تو هر قدر فزون است، آزاری مرا نگر که چون است. آزرده ترم از آن که گویی، آواره ترم از آن که جویی. زان خون که دو دیدم فشانده است، در تن بجز استخوان نمانده است. چون نخل من از تبر فشاندی، باز اره دیگرم چه ماندی؟ از من رقمی نماند الا، وان هم نشده ز دست بازا. زان رشک که در کنار ماهی، در آب نشستم چو ماهی. نه خورد به من نه خواب مانده، الا تن اندر آب مانده. یک چند ز عشق اگر بنالم، صد چنگ ز رشک در ملالم. تو خفته به ناز در بری جفت، من دور ز تو نه خور و نه خفت. آسوده تویی درون حجله، از دیده منم کشاده دجله. تو دست به گردنی نگاری، من خفته چنین به خاک و خواری. آه از تنی چون سمن که دارم، در بستر خار می گذارم. گر زهر فراق من چشیدی، می از لبی دیگری کشیدی. گر تیغ غمم تو را جگر خست، وصلی دیگریش مرهمی بست. افسوس بدین جگر شکافی، وصلت نکند مرا تلافی. خوبان قبیله پیش در پیش، از زخم منند نیش در نیش. لیکن چی کنم که جز تو یک سر، بر زخم من است نیش دیگر. من طالب تو به هر چه خوانی، گر طالب دیگری تو دانی. من سالک یک رهم نه دو ره، از بوالهوسی نعوذ بالله. این نامه عنبرین شمامه، دریافت چو زینت ختامه. قاصد چو گلش به سر نشانید، آنجا که رسیدنی رسانی. مجنون چو کشاد نامه یار، برداشت از او گهر به خروار. پرداخته شد دلش ز خانه، برداشته شد کهش ز دانه. بازاری جنون دوباره شد گرم، هم ننگ کناره کرد و هم شرم. خونابه ز دیدگان روان کرد، پشمینه به جایی پرنیان کرد. افزون ز نخوست شد گزندش، یک چند نه 100,000 چندش. بیچاره عروس در حرم ماند، شد لیلی دومین به غم ماند. مادر پدرش چنان که دانی، ماندند بدان شکسته جانی. شد جانب دشت گشت راهی، زد خامه نخوست در سیاهی. چون شرح غمی دلی حزین کرد، تحریری صحیفه این چنین کرد. Нома навиштани Маҷнун дар ҷавоби номаи Лайлӣ. الحمد جنون رفیق من شد و شکر جزیره ام وطن شد. از ظلمت خانه باز رستم، بر نور جزیره برنشستم. رستم ز خیالی خام بازی، بستم سری کاری تخت سازی. آیینی نوم چو خامه بشکست، نقشی کهنم به صفحه بنشست. یعنی تو که کعبه امیدی، احرام مرا به خود گزیدی. بستی چو به ساز شوق شعبه، من رابعه گشتم و تو کعبه. خواندی به خودم خدا مرا ناد، وین سلسله باد تا جهان باد. ای بسته به عشق طرفی تازه، وی سوده بروی شوق غازه. بر وعده تو را گر استواریست، این خام طمع به پخته کاریست. گر زان که سرم سپید گردد، دنباله این امید گردد. هرگز نشود که دست گیرم، گر زان که فتم تو دست گیرم. آغازی وفا چو یابد انجام، ماند ز من و تو در جهان نام. از مرده چو ماند زنده نامی، از هر کی رسد بر او سلامی. هستی نفسی چو بیشتر نیست، وان نیز به غیری نیشتر نیست. راحت به جهان کسی ندیده است، دیده است جهان بسی ندیده است. چون آخری کار زیر خاک است، هر جا که قدم زنم هلاک است. آن را که خیرت شود پذیره، از خانه چه فرق تا جزیره. آن بیه که به کوه و دشت گردم، هر سو که خیال گشت گردم. هم طبع مرا گره کشاید، هم رای تو را خجسته آید. آید به یکی کرشمه دو کار، هم لعل فتد به دست هم یار. باید تو هم از طریق آیی، زین گم شده گاه یاد آری. گر زان که نمی شوی به کامم، گاهی به جریده ده پیامم. مگذار که از گرانی دل من میرم و همچنان تو غافل. هم نیز ز روی مهربانی بنواز گهی اگر بدانی. گنجی که نهان به گنج خانه است، بر رنجش خاطرت بهانه است. گاه از من و تو به رنج افتاد، در رنج به فکری گنج افتاد. وی جفت من است خواهری توست، هم عقده عقد گوهری توست. ای وای به من که این دو ناکام، از دست من است زهر در جام. خوش کاری بدی است نیک کردی، بر خود دیگری شریک کردی. تو خوش به پدر نشین و مادر، او کنجی فراق و داغ شوهر. گوشش که پدر به پند گیرد، اون ناب لبش به قند گیرد. یا خود ببرد به طره اش دست، از وی فکند به حلق خود شست. یا خود کی نهد به حرف او گوش، وز حقه او کند شکر نوش. یا خود کی مزد می از لب او، یا سیب گزد ز غبغب او. ای آن که از این همه نشاطم، افکنده چو مهره بر بساطم. هان مهره بباز بعد از اینم، تا مهره خویشتن گزینم. دانی که به جان من چه درد است، دردی که حریف او نه مرد است. اول که به عشق خویش خواندی، از کلفت مکتبم رهاندی. اکنون که به عشق می دهی میل، هش دار به خانه می نهی سیل. از سور به ماتمم کشانی، زهرابه ماتمم چشانی. با این همه گر جفا گزینی، دانم که ز دست من چی بینی. چون نامه تمام شد به جاسوس، بسپرد به 100,000 افسوس. جاسوس به دست بوسه دادش، بنمود به گریه خیر بادش. او ماند در این جزیره تنها، از دامن خویش بند بر پا. نه قوت آن که راه پوید، نه طاقت آن که ره بجوید. видоъ намудани маҷнунхонаро ва мақом кардан ба ҷониби кӯҳдашт ва дар фироқ мондани арӯс ва фарёди ӯ аз муҳаббат. آن روز که برگرفت مجنون از جذبه شوق راه هامون، گویند که آن عروسی زیبا بدرید به تن حریر و دیبا. می شست به موج اشک از خشم، از سرمه و غازه عارض و چشم. از صفه و خانه تا به دهلیز، می کرد ز خون دیده گلریز. بر زلف سیه کشاد می داد، روزی سیهی به باد می داد. دم دم چو دهل نفیر می کرد، کافور به لطمه قیر می کرد. زان خون که به دیده ریخت پیوست، می خواست به خون خود نهد دست. آن پیر و عجوزه برگرفتند، دو رویه چو جان به بر گرفتند. سفتند به گوش در پندش، کردند ز پند پای بندش. آن پیری سخنوری خردمند، آمیخت چنین به کام او قند. ای عاقله این چه هرزه جوشی است؟ خنجر خوری و جگر فروشی است. دیوانه به دشت شد روانه، هوشیار چه می کند به خانه؟ تن زان که سری مهش گرفته است، هم عشق و جنون رهش گرفته است. این هفته اگر فراز آید، آن ماه که رفته باز آید. تو هرزه به خون خود ستیزی، خونی من و این قبیله ریزی. دانی پدری تو پادشاه است، نه پادشهان که اژدها است. زین کینه اگر به ما ستیزد، خونی همه مرد و زن بریزد. گیرم نبود جز او قرارت، حاضر کنمش به روزگارت. این گفت ز خانه بر در آمد، در هر قدمی به سر در آمد. بسپرد فراز کوه و هامون، پی برد به خوابگاه مجنون. دید آن که نشسته آفتابی، از گریه چو ماهی در آبی. خفته است چو چشم خویش خیره، مانده است چو بخت خویش تیره. پهلو زده بسترش مغیلان، بالین سرش سرین گوران. از پر عقاب چتر بر سر، وز چرم پلنگ ستر در بر. شیران دهن از شکار بسته، پیرامون او حصار بسته. او خفته ز رنج عشق بیمار، هر دام و ددی به او پرستار. این دید و از او فغان برآمد، گویی ز تنش روان برآمد. مجنون چو نفیری سخت بشنید، برداشت سر و رخی پدر دید. شد ناله کنان به سوی آن پیر، از سینه کشی روانه چون تیر. وان دام و ددان از آن دو افگار، دیدند به همدیگر سر و کار. لابد ز میان کناره کردند، رنجور به نبض دان سپردند. از وی چو پدر کنار پر کرد، جیبش ز سریشک پر ز دور کرد. چندی بگریست و بعد از آن گفت، کی جفت به عشق و طاق از جفت؟ برگوی که این چه روزگار است، وین کار که می کنی چه کار است؟ آخر ز چه دیوی خود شدستی، هم خانه دام و دد شدستی. حیف از تو که همچو پادشاهی، گردد به وثاق همچو ماهی. تو آن همه عز و ناز یک سو کردی و زدی به خاک پهلو. آن روز که عزم دشت کردی، باز آن چیزی سرگذشت کردی. آن مه ز تو بیشتر جنون کرد، تو آنچه نموده ای فزون کرد. زان غم که به سینه داشت اندر، می خواست نهد به سینه خنجر. برخاسته دست او گرفتم، وز اشک به شست و شو گرفتم. بر وصل تو تا نرفت وعده، ننمود از آن قیام قعده. برخیز که آن خجسته فرزند، دور از تو ز خویش بگسلد بند. گر نوفلی گرد گردد آگه، بر ما چه کند نعوذ بالله. از داغ پسر ز هول این بیم، بگداختنم چو کوره سیم. این شعله که برزدی به جانم، افروخت درون استخوانم. رنجی که نشست بر تن من، از مرگ کشاد روزنی من. هر بار به شاخه می زدی دست، این بار تبر بری شب نشست. هرچند تبیره ژرف نیکوست، از ضربتی سخت افکند پوست. باز آ و به جفت خود قرین باش، چون من بروم تو جانشین باش. مجنون که به عشق بود محکم، نگذاشت که بیش از این زند دم. گفت ای پدر این چه ترزبانی است، بر مرده حدیثی زنده خوانی است. گویی اجلم به سر رسیده است، بر من ز تو پیشتر رسیده است. من مردم از هلاک خود پیش، گر وقتی تو هم رسد میندیش. فرزند تو گر سخن سراید، از کوه همان صدا براید. گر خواست ز پا و گر برافتاد، انگار خسی است در کفی باد. گر مرده نیم چنان که بینی، وحشم ز چه کرده همنشینی. بنشین و رخی مرا ببین سیر، الحمد بخوان و راه خود گیر. بر جفت من از تو حال من جست، برگو خبری هلاک من جست. بیچاره پدر ز حال مجنون، بشکست سر و نشست در خون. گفت ای ز تو دیده مرا نور، نوری و ولی ز دیدم دور. هر پند من است بهتر از نوش، معذوری اگر نمی کنی گوش. گر سینه و گر جگر خراشی، من راضیم از تو هرچی باشی. لیکن ورقی خجسته مضمون، بنویس بر آن بتی همایون. روز دو که این شکسته میرد، او شیفتگی ز سر نگیرد. عمرم ز غمت رسید پایان، باری به حضور دل دهم جان. مجنون بگریست همچو خامه، بنویشت چنین به جفت نامه. Шунавандагони арҷманд, шумо гуфтори 41-ро аз рӯи куллиёти Шамсиддин Шоҳин дар қироати корманди шоистаи Тоҷикистон Ализода Абдурашид Хуҷамқул шунидед. Коргардони гуфтор Шералӣ Нағзалӣ, садобардор Карим Толибов. То барномаҳои дигар рӯҳи болида, хотири ҷамъ ва тандурустӣ таманно мекунем.